مڑاداریں دیوان، چہ منی ہارون اخلاقی نیمگا شمارا پر مہریں دروت و درہبات۔ یک سرگوستی کاراں چہ بہلول و سوداگرا۔ گوشی کہ یک روچے بغدادی سوداگریا گوں بہلولا گوں ڈیک وارت۔ دروت و درہباتیا چہ رند سوداگرا چہ بہلولا چہ جست کت کہ ہاں باریں شے بہلول تئی حال چون انت؟ باریں تئی حیالا من چونیں چیزے بزیروں کہ منا بازیں سیت و نپے برسیت؟ بہلولا پسو دات کہ واجہ، اے دورا مستریں سیت ماں کرپاس و ہاسن توکا انت۔ تو چو بکن، کرپاس و ہاسنا بزیر و ماں ہمباراں گوں در بکن، چیزے وہدا چہ رند اشاں گوں در بکن و بازارا بیا بہایش بکن۔ سوداگرا شے بہلول ءِ گپ گوش داشت و بازیں ہاسن و کرپاسی زرت و ایری کتنت و چیزے وہدا چہ رند سوداگرا گوں ہلکاپی نہادیا گوں بہای کتنت و مردا ہم بازیں سیت و نپی رسیت۔ و پدا دگہ روچے ہمے سوداگرا ماں بغداد ءِ ہند و دمگاں گوں بہلول ءَ پدا ڈیک وارت۔ چوش کہ بہلول ءِ سوجہ ءَ پدا مردا بازیں زر و مالے رستگ ات و مردا دیم گوں بہلول ءَ کت و تواری کت و گوشتی کہ بیا، بیا ہو بہلول دیوانگیں۔ بیا، بیا ہو بہلول دیوانگیں، منا سوجے بدئے کہ تئی آ پیشی سوجا منا بازیں نپ، منا بازیں سیتی رستہ۔ نی منا بگوش کہ اے رندا من چے بزیروں؟ بہلولا درائینت کہ اے رندا تو برو کیٹگ و پیمازا بزیر و شاں ہمبار بکن کہ اے دوئیں دہلاں بازیں سیتی مان انت۔ سوداگرا وتی سرجمیں بنمال زرت و کیٹگ و پیمازی کتنت و ماں ہمباراں شت و درپی کتنت۔ بازیں وہدے چہ گوست و بازارا کیٹگ و پیماز ءِ کمی ات۔ سوداگرا وتی ہمبار پچ کتنت کہ من وتی مالا پہ بہا من بازارا بروں، بلے بژنیں گپ اش انت کہ وہدے کہ آئی وتی ہمبار پچ کتنت، چارتی ہو ہو، کیٹگ و پیماز گہتگ انت و چو کہ ہاپا گوں رومگا اتنت۔ بزاں سوداگر ءِ سرجمیں ہا کٹ برباد بیتگ ات۔ سوداگر چہ زہرا ترکگی ات و بہلول ءِ شوہازا گوں لگت کہ من بہلولا در بگیجوں کہ منی تاوان ءِ سوب ہمے بہلول بیتگ۔ سوداگرا بغداد ءِ شہرا چہ بزیں مچی ءِ توکا بہلول در گپت و سرجمیں مہلوک ءِ دیما مردا وتی تاوان ءِ گپ جتنت و بہلول ءَ ہرزی کت و ایری جت کہ منی تاوان ءِ سوب تئی بہلول بیتگ ءَ۔ بہلول ءَ دیم گوں مردماں کت و گوشتی کہ واجہاں، آ رندی کہ اے واجہ ءَ چہ من جست کتگ و منا گوشتگی شے بہلول دانا، من ہم ترا دانائیں سوجے داتہ، بلے گڈی رندا کہ تو منا جست کتہ، تو گوشتہ بہلول دیوانگیں۔ نی دیوانگ ءِ بستار ہمیش انت، تو دیوانگی سوج دات، بزاں کہ تئی سیت و تاوان ءِ سوب تئی زبان ءِ کارمرز بیتگ۔ نی پمیشکا مردم باید انت کہ وتی گالاں گوں گچین بکنت، نی درشان بکنت۔ انچیں وہد بیت کہ پہ یک شہدیں گالے ءِ کارمرزگا مردما گوں ہلکاپیں سیت و نپ و کارشری ءَ برسیت و انچیں وہدے گوں مردما گوں کپیت کہ اگہ مردمے وتی درشان کتگیں دانکے ءِ ہیالداری ءَ گوں مکنت و ترند و سوچاکیں گالے ءَ گوں تاوان و گوں دژمنی و دلسیاہی بن ہشت گوں جوڑ بیت۔ مشمئے بلوچی بتلے کہ ہستیں، گوشی کہ زبان شیرین و کلات گیریں۔ بزاں شہدیں و شیرکنیں زبان ءَ ہمینچو زور و زکت ہست کہ کلاتی ہم چپیگ کنت۔ شمئے درستانی کستر ہارون اخلاقی چہ گنجیں گہابزان نیکشہر۔ سلامت با دیوان۔